باقی ووٹ ݙیوݨ دی جیڑھی ڳالھ ہے، ہر بندے دا اپݨا مزاج ہے، ہر بندے دا اپݨا شعور ہے۔ میں اتھاں کتھے بندے کوں شو کراوݨ مقصود نہیں، نہ کہیں بندے کوں اتھاں کٹھ ݙکھاوݨ مقصود ہے۔ میں اپݨے ووٹ دا ذمہ دار ہاں، کیونکہ میکوں پتہ ہے کہ میں اللہ سئیں دے سامݨے ݙیوݨے۔ میکوں اے پتہ ہے اگر اللہ سئیں پچھے کہ عمران خان دے نال جتنے معاملات تھئن، ایں وقت او مظلوم ہے یا کوئی نہ، میکوں ایویں لڳدے کہ او جیڑھیاں ساریاں پارٹیاں کٹھی تھی ڳیاں ہن، تے اوں ویلے آکھیا ایہو آنے اساں حق تے کٹھے تھی ڳئے۔ او پتہ نہیں ہݨ ہک ٻئے کوں مندے کیوں کڈھدے وے۔ او کیجھا حق ہا جیندے اتے کل کٹھے تھئن صرف خان کوں ہٹاوݨ واسطے، تے ہݨ اڄ سارے ہک ٻئے کوں مندے کڈھدے کھڑن۔ تے میں صرف اللہ سئیں کوں اتنا ݙسا سڳاں کہ میں ٻیا کجھ نہ کر سڳدا ہم، لیکن میں ہک ووٹ خان کوں ݙتا ہے۔